Bismillahirrahmanirrahim. Dans cette vidéo, je vais vous présenter la correction d'un exercice du chapitre caractéristique de quelques dipôles passifs. Donc, voilà l'exercice numéro 1. On considère la caractéristique d'un conducteur ohmique D1 représentée sur la figure suivante. Donc, il y a la caractéristique de le conducteur ohmique D1. La première question. Est-ce qu'il s'agit d'un dipôle passif ou bien actif? Et justifiez votre réponse. Comme vous voyez d'après cette figure, la caractéristique du conducteur D1 passe par l'origine, ce qui indique que ce dipôle est un dipôle passif. Donc, انطلاقا من هاد المنحنى ديال هاد الكوندكتور اوميك كنلاحظوا بانه يمر من اصل المعلم، مما يدل على ان هاد الديبول راه ديبول باسيف. يعني ان باسيف يعني ان لا طونسيون الكتريك او بورن ديال هاد الديبول اتيكال زيرو لورسكيلي ايزولي، يعني عندما يكون أو يوجد خارج دارة كهربائية، يعني غير مركب في دارة كهربائية، فالتوتر بين مربطيه كيساوي صفر. On passe à la question 2. Calculer la résistance R1 du conducteur ohmique D1. Donc انطلاقا من هذا المنحنى هذا، فهو عبارة عن دالة خطية تمر من أصل المعلم. إذا ليكواسيون ديالها راه كتكتب على الشكل التالي: U تيغال R1 fois I. دونك حنا خصنا نحسبو هاد R1 اللي هي لا ريزيستانس دو كوندكتور اوميك D1. هاد R1 elle représente la pente ديال هاد لا كورب هذا. دونك بور كالكولي لا بونت ديال واحد لا كورب راه كنختارو جوج نقاط. دونك حنا غنختارو هاد النقطة اللي لي كوردوني ديالها هما هادو، وغنختارو اصل المعلم اللي لي كوردوني ديالو راه معروفين 0 0. دونك R1 تيغال دلتا U sur دلتا I. دونك دلتا U غنديرو هي 6 موان 0، والدلتا I راه هي هنا خاصنا نحولو لأمبير. دونك 200,000 أمبير تيغال 0,2 أمبير موان 0. دونك إلا درنا الحساب غادي نلقاو R1 تيغال 30 أوم. On passe à la question 3. Donc, on branche le conducteur D1 dans un circuit tel qu'il est montré à la figure 2. هو هذا la figure 2. Donc, كان عندنا واحد D1 وزدنا D. donc هنا عندنا D1 اللي عندنا في هاد la figure هذا، وغادي نزيدو واحد D2 اللي هو كذلك عبارة عن كوندكتور اوميك. لا ريزيستانس ديالو كتساوي 50 اوم. دونك لا طونسيون بورن دو جينيراتور تيغال 12 فولت. دونك هاد التركيب فيه موصلين اوميين. دي واحد حسبنا لا ريزيستانس ديالو لقينا هي 30 اوم، ودي 2 حنا حسبنا لا ريزيستانس لا ريزيستانس ديالو هي معطيه 50 اوم. Donc la question A. Sur le montage du circuit, présente le sens du courant électrique et la tension aux bornes de chaque dipôle. Donc vous connaissez déjà que le sens du courant, ou bien le sens conventionnel du courant électrique ramène le pôle positif vers le pôle négatif. Donc هو هذا le sens ديال التيار الكهربائي. La partie 2 ديال هاد la question هما la représentation ديال la tension aux bornes de chaque dipôle. Donc هنا عندي combien de dipôles؟ عندي 3. عندي هاد لو جينيراتور وعندي D1 et D2. دونك بالنسبة لا طونسيون او بورن ديال الجينيراتور UPN راه غنمثلو بهذا التمثيل بهذا السهم، بحيث السهم كيكون من N نحو P. لا طونسيون او بورن دو D2 غيكون هو هذا UAB من B نحو A، من B نحو A. دائما لا فلاش يكون متجه نحو هذا الحرف الأول.
بالنسبة للاتونسيون بورن دي دو دي ان هو هذا يو بي سي، دونك من سي نحو بي، دائما السهم متجه نحو الحرف الأول بي. دونك الجواب ديال هاد لا كيستيون ها هو عندنا في هاد لا فيغور. La question B. Calculer la valeur de l'intensité I du courant qui circule dans le circuit. Donc, il y a le circuit. On a fait un générateur. On a fait le 2, un conducteur ohmique D1 et D2. Donc, d'après la loi d'additivité des tensions, la tension UPN, tout ça oui, UPA plus UAB plus UBC plus UCN. دونك هنا كنديرها علاقة شال، كنجينا يو بي ا هو الطونسيون بين مربطي سلك، الطونسيون بين مربطي سلك كيساوي صفر بلس يو ا بي بلس يو بي سي بلس يو سي ان. يو سي ان التوتر بين مربطي كيساوي صفر، اذا اش غيبقى لي هنا؟ تبقى لي يو بي ان كتساوي يو ا بي بلس يو بي سي. d'après la loi d'Ohm حسب قانون أوم، فالتوتر بين مربطي الموصل الأومي رقم 2 يو أ بي كيساوي ار 2 فوا إي. التوتر بين مربطي الموصل الأومي الثاني اللي هو يو بي سي كيساوي ار 1 فوا إي. دونك يو بي ان غنعوضو في هاد العلاقة هادي، يو بي ان كتساوي يو أ بي بلس يو بي سي، دونك يو بي ان تساوي ار 2 إي هي هذه ار دو اي اللي هي يو ا بي بلس يو بي سي اللي هي ار ان اي. دونك انا كنعملو باي كيبقى ليا اي عامل ار ان بلس ار دو. دونك اي كتساوي ماذا؟ كتساوي يو بي ان على المجموع ديال هاتين القوتين ار ان بلس ار دو. لا درت تطبيق عددي، دونك يو بي ان عندي هي 12، ار ان 30، ار دو 50. دونك نلقاو شدة التيار هي 0.15 امبير. كاينه طريقة اخرى هو ان كنحسبوا لا ريزيستونس ايكيفالون ديال هاد لي دو كونديكتور اوميك، بما انهم مركبين على التوالي غادي ندير المجموع ديالهم 30 زائد 50 غتعطيني 80. دونك كندير يو بي ان تساوي ار ايكيفالون فوا اي. دونك اي كتساوي يو بي ان هي 12 على ار ايكيفالون اللي هي 80. نفس الشيء غادي نلقاو نفس الريزولتا. ندوزو لا كيستيون سي. calculer la tension aux bornes de chaque conducteur ohmique. Donc حنا عندنا ديجا لا tension aux bornes de chaque conducteur هو هذا على حساب او بها حسب d'après la loi d'Ohm. لا tension aux bornes du conducteur ohmique دي 1 اش كيساوي؟ هو يو بي سي تساوي ار 1 فوا اي لا لوا دوم. دونك كنعوضو هنا ار 1 هي 30، اي هي 0.15، دونك التوتر هو 4.5 فولت. Donc, on a la tension au bord du conducteur ohmique D2. Donc, pour la loi d'Ohm, U AB est égal à R2 fois I. R2 est 50 fois I est 0.15 est égal à 7.5 volts. La question 4. On remplace le conducteur ohmique D2 par une diode à jonction de tension seuil US est égal à 0.6 volts. Donc, question 1, faire le schéma du montage sachant que la diode est passante. Donc هنا la diode غادي يخلي التيار يمر، يعني كاين عندي مرور تيار كهربائي، وبالتالي كنربطو بهاد الطريقة. يعني لو سونس دو كون إلكتريك غيكون هو لو سونس ديال هاد لا فليش. حنا شفنا بأن هاد لا ديود جونكسيون إلا كان بولاريزي في لو سونس ديريكت كيسمح بمرور التيار الكهربائي إلا كانت قيمة التوتر بين مربطيه تفوق عدد التوتر اللي هي 0.6 فولت. كان بولاريزي في لو سونس انفيرس راه لا يسمح بمرور التيار الكهربائي مهما كانت قيمة التوتر. دونك هنا بما ان قالوا لنا لا ديود باسونت يعني كيسمح بمرور التيار الكهربائي، يعني ان لا ديود في هذه الحالة راه إلي بولاريزي دون لو سونس ديريكت، وبالتالي كيسمح بمرور التيار الكهربائي ملي كيكون التوتر يفوق 0.6 فولت. دونك هذا هو المونتاج. دونك ندوزو لا كيستيون بي. calculer l'intensité du courant I' qui circule dans le circuit
en déduire la tension aux bornes du conducteur ohmique D1. Donc on a, d'après la loi d'additivité des tensions, UPN, برهنا عليها قبيلة في la question الأول، UPN تساوي UAB plus UBC. Et on a UAB يعني التوتر بين مربطي la diode de jonction est égal US et UBC اللي هو التوتر بين مربطي الموصل الأومي كنطبق قانون أوم لا لوا دوم est égal R1 fois I prime. Donc نعوضو في هاد لا غولاسيون UPN est égal à UAB اللي هي US plus UBC اللي هي R1 fois I. donc هنا راه الجمع تبادلي، درت US plus R prime I بحال درت R prime R واحد fois I prime plus US راه لا ميم شوز. دونك هنا كنلقى بأن I prime دونك هادي كنجيبها هنا كتبقى لي UPN moins US تساوي R1 fois I prime. دونك I prime تساوي UPN moins US على R1. دونك كنعوضو UPN راهي 12 فولت moins 0,6 sur 30 دونك كنلقاو هي 0,38 ampères. هادي هي la tension, l'intensité du courant électrique qui circule dans ce circuit. Nous calculons maintenant la tension aux bornes du conducteur ohmique D1. Donc on a, selon la loi d'Ohm, UBC est égal à R1 fois I'. UBC est égal à R1 fois I'. Donc UBC est égal à 30 fois 0,38 اللي هي I' كتساوي 11,4 فولت. Et merci de votre attention.